ڏسو ته درود شريف پڙهڻ جو ڪيڏو ثواب آ. سڀ چئو سبحان الله. هڪڙي بزرگ جو واقعو ايندو آ، جهنگ ۾ آيو. وڏي بزرگ کي اڃ به لڳي، هيڏي آري مڙي، مٿان وقت نماز جو به ٿيو. بزرگ ويچارو پريشان ٿيو ته جهنگ ۾ پاڻي ڪونهي. اچانڪ ائين کوهه تي نظر پئجي ويس، پر پاڻي کوهه جو هيٺ هو، پاڻي ڪڍڻ جي لاء ٻوڪو نه هيو. هيڏي آري مڙي. بزرگ ويچاري نظر ڪئي، ننڍڙي نياڻي آ، ٻڪريون بيٺي چاري. او منهنجي اما، مون کي پاڻيء جو ڏس ڏي. اها ننڍڙي نياڻي ٿي چئي، چاچا کوهه جو ٿي. چي اما کوهه ته آهي پر ٻوڪو ڪونهي پاڻي ڪڍڻ جي لاء. اها ننڍڙي نياڻي مرڪي ٿي چئي، چاچا هل ته توکي کوهه مان مان ٿي پاڻي ڪڍي ڏيان. بزرگ ڏاڍو حيران ٿيو. چيو، مان ٻوڪو ڪونهي کوهه ۾ ۽ تو وٽ به ڪا اهڙي شيء ڪونهي جو پاڻي ڪڍين. چي، چاچا ٿورو رڳو پنج منٽ صبر ڪر. جيئن جو ننڍڙي آئي، هيئن کوهه جي مٿان پئي نهاري، ڪجهه پڙهي پئي. جيئن جو پڙهندي وڃي ته نظر ڪري بزرگ ته کوهه جو پاڻي مٿي پيو اچي، تان جو کوهه جي مٿان ڪني کان وهڻ لڳو. سچو سبحان الله. بزرگ پاڻي پيتو وضو ڪيائين هي مٿي تي هٿ رکي نياڻين کي اوهين به مٿي تي شفقت جو هٿ رکندا ڪريو نياڻين کي پيار ڏيو نياڻين کي ڀانيو نياڻيون نماڻيون ٿينديون اٿو مجي سائين فرمايو ته جنهن گهر ۾ اول نياڻي ڄمي ان گهر کي ان ابي اما کي مان عربي محمد مبارڪ ٿو ڏيان. ڏاڏي جو سبحان الله ته مار جڪيم بزرگ ٿو چئي منهنجي اما ڀلا ڏي حوال کوهه جي مٿان به ڪهڙو جادو ڪيوئي ڇا پڙهيوئي اها ننڍڙي نياڻي ٿي چئي چاچا مان جادو نه ڪيو چاچا مان رات ڏينهن عربي محمد ڪريم جي مٿان درود پڙهندي آهيان. چاچا هينئر به کوهه تي نظر ڪري، مان سهڻي سين جي مٿان درود شريف پڙهيم، اهو منهنجو ڪمال ڪونه ته اهو درود شريف پڙهڻ جو ڪمال اٿئي. اڃا ڏاڏي جو سبحان الله. اوهان درود شريف پڙهندؤ نه وڏي آواز سان، بلند آواز سان، ته مان عرض ڪيم، اسان اهڙي محبوب محمد عربيء جي مٿان ڪيئن نه درود پڙهون، جيڪو رحمت بڻجي آيو. وڏي آواز سان چيو سبحان الله بلند آواز سان وجي سائين کي مڙ آمنه سائڻ the جي هي عربي محمد ڪريم منهنجي بدن مبارڪ ۾ آيو اما آمنه the جي مونکي ذري جي تڪليف نه آئي اما آمنه سائڻ the جي شري مڪي جي پٿريلي زمين تان گهڙو ڪڇ ۾ کڻي چري کوهه تان پاڻي ڀرڻ ويندي هيم. اهي پٿر منهنجي پيرن جي هيٺان ايندا ها، ائين پئي سمجهان پٿر ڪونهي، پر مان آمنه جي بيبيء جي پيرن جي هيٺان پٽ ۽ ريشم جا وڇاڻا وڇايا پيا هن. ڏاڏي جو سبحان الله! اما آمنه سائنيدي جي اڏامندڙ پکي بيهي ويندا ها، جهنگ جا جانور مون کي سلام ڪندا ها. جهنگ جي هيڏي نهاريو مون ڏي، وڻن جي پن پتي مان آواز ايندو هو، پٿر به آواز ڪندا ها، ڏاڏي چيو سبحان الله. اما آمنه سهڻي ٿي جي آواز ٻڌڻ ۾ ايندو هو، طوبيٰ لڪ يا آمنه، چي مبارڪ اٿئي آمنه، ڏاڏي چيو سبحان الله. اما آمنه ٿي جي جوڻ پيا ڳالهائين، پٿر پيا ڳالهائين، جانور پيا ڳالهائين، آسمانن کان زمينن مان آواز پيو اچي، طوبيٰ لڪ يا آمنه، چي آمنه مبارڪ اٿئي، چي شادي ٿي مون کي مبارڪ ملي، چي آمنه جيڪو ٻچو تنهنجي پيٽ ۾ آ، آمنه معمولي ٻچو ڪونهي، اهو سيد الاولين والآخرين. اڃا ڏاڏي چيو سبحان الله. استاد لائوڊ به فل کولي ڇڏ تون به عاشق آهين نبي جو دعا ٿيندي ڏاڏي چيو سبحان الله. ايڪو نارمل رک باقي ٻيو آواز کولي ڇڏ. هٿ کڻي چيو سبحان الله. اڄ واهه جو جعفر خان پڃاري جي ڳوٺ وارن پروگرام رکيو آ، چيو هاڻي هتي انشاء الله دين جا جلسا ٿيندا ايندا. وڏي آواز سان هي نهاريو مون ڏي منهنجي به دل ٺري پئي مان به سنڌ بلوچستان هليو هان پر پڃارن صاحبن اڄ اسان جا ٿڪ لاهي ڇڏيا. نه ته واعظ ڪري ڪري اسان ٿڪجي پوندا آهيون، سفر، اوجاڳا، پر توهان جيڪو جلسو سينگاريو آ انشاء الله اوهان جا به الله سين ٻئي جهان سينگاري ڇڏيندا. اڃا وڏي آواز سان. منهنجي سائينء جو مان نه سهڻ ڏجي. هجر عربي محمد ڪريم منهنجي بدن مبارڪ ۾ آيو، ويٺي مڪي پاڪ ۾ آ، جڏهن جهوپڙيء ۾ ويٺي آ، نظر پئي ڪيان، ڪڏهن شام جون ماريون پئي ڏسان، او ڪڏهن بصرا جا محلات پئي ڏسان. اما آمنه سهڻ ٿي چئي، عربي محمد ڪريم منهنجي بدن مبارڪ ۾ آيو. اما آمنه سهڻ ٿي چئي، جڏهن گذر ڪندي هيم، گرميء جا ڏهاڙا ها، پر منهنجي مٿان رحمت جا ڪڪر ڇانو ڪري هلندا. ڏاڏي جو سبحان الله ڪي الله جي ٻانهي اما آمنه سهڻ جي ڏاڍي سهڻي تعريف ڪئي آ. بلند آواز سان چيو سبحان الله، ٻئي هٿ کڻي چيو سبحان الله. اڄ ايڏي سبحان الله چيو جو گهٽ ۾ گهٽ مقصودي وارا ته ٻڌن ته اڄ پڃارن جي ڳوٺ ۾ جعفر خان جي ڳوٺ ۾ محمد مير جي ميلاد جو جلسو پيو هلي. ٻئي هٿ کڻي چيو سبحان الله. ڪلا جي باني اما آمنه سائڻ جي ڏاڍي سهڻي تعريف ڪئي، چي لکيل ڀاڳ هو ڪو تنهنجي قسمتن ۾ لکيل ڀاڳ هو ڪو تنهنجي قسمتن ۾ ڄڻي ڄام رنگ جي تون وئين رحمتن ۾. ٻئي هٿ کڻي چيو سبحان الله. لکيل ڀاڳ هو ڪو تنهنجي قسمتن ۾ لکيل ڀاڳ هو ڪو تنهنجي قسمتن ۾ ڄڻي ڄام رنگ جي تون وئين رحمتن ۾ امڙ آمنه شل هجي برڪتن ۾ اما آمنه شل هجي برڪتن ۾. خدا جو حبيب تو کنيو هٿن ۾، اهڙي سهڻي ذات ڪنهن ڪي نه ڪا ڄڻي، اهڙي سهڻي ذات ڪنهن ڪي نه ڪا ڄڻي، هيون مڪي اندر ٻيون کوڙ مايون حضور جي امان. اڃا ڏاڏي جو سبحان الله. ڪلا جي بن هيئن به تعريف ڪئي چي شاهه عبدالله گهر واڌائي ٻي آل امين تمائي شاهه عبدالله گهر واڌائي ٻي آل امين تمائي ٽي خوش ٿي حليما دائي ٽي خوش ٿي حليما دائي جنهن جا پوير پويون ڍاوا ساڏا مير محمد ڄايا، ساڏا مير محمد ڄايا، ساڏا مير محمد ڄايا، ساڏا مير محمد ڄايا، رک احمد حب اويندي، هي جاگير جاء جنت جهندي، رک احمد حب اويندي، هي جاگير جاء جنت جهندي، ٻي طاقت ناهي ڪنهندي، جنهن ڪلمه پاڪ پڙهايا. ساڏا مير محمد ڄايا، ساڏا مير محمد ڄايا، ساڏا مير محمد ڄايا، ساڏا مير محمد ڄايا. اڃا ڏاڏي جو سبحان الله. قربان وڃ عربي محمد ڪريم جي اما سائڻ مٿان امام نادي جي عربي محمد ڪريم منهنجي بدن مبارڪ ۾ آيو. امان ٿي چئي مون کي ذري جي تڪليف نه ايندي هئي. آواز ايندو هو، آمنه ٻچو ڄمي پوئي، ان جو نالو ڏاڏي جي مرضيء سان نه رکجان، ان جو نالو چاچن جي مرضي سان نه رکجان، آمنه ٻچو ڄمي پوئي، ان جو نالو محمد الله جي مرضيء سان رکجان. ماکي مٺي ڪونهي جيڏو محمد جو نالو مٺو آ. مصري مٺي ڪونهي جيڏو محمد جو نالو مٺو آ. مٺو نالو محمد جو وٺڻ سان دل ٺري ٿي پئي.